ملك. أحاط علمه بما في الأرض والسماء وبما دار عليه الفلك. يحيي ويميت، فإن بعدت عنه خسرت، وإن تقربت إليه أوصلت. আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি আবরকাতু আইল্যান্ড অনারাবাই রশিদ আরকানি এবার রোহিঙ্গা ডেইলি নিউজ রোহিঙ্গার খবর আজের দিন তারিখ হইলে 28 তারিখ সেপ্টেম্বর 2021 রোহিঙ্গা ডেইলি নিউজ তরতো অনারাল্লা অজ্ঞ হদবারে হাজির ইলাম হাজগুরে আশা করি অনারা ভিডিও শুরু তুলে শেষ শুনতে থাকবেন আর সাইরে বা লাগিয়ে দিলে ভিডিও শেয়ার মারি দিবেন অনারত আরও সাইরে কোন লাগিয়ে দিলে অজ্ঞ লাইক মারি দিবেন তাহলে হতার না বাড়াইলে শুরু করি যিনিকি মলকলে হদবা কল ফরা হিন্দলা জমা মসজিদ মাঝে তাই মলকল হদবা ফরা হিন্দাছে que asposada diana sa jindo funa pore adase funa pore di halla bolire funa mane bodilla abdul class handilla ke class hende so class ya halla bolire ar khodbar handilla gore fara pore hantar jole fara pore handilla gore folle handilla di ya halla bolire ogo jibani ke mal naila safase ibe go khodba pore jormo mane ibada sa onaram mut ai page করে onaরা দছে কি করিবেন শেয়ার করে দিবেন আদাসে onaরা hantar jole khodba fara di ibara onaরা শিখিবেন হাজ গরি যারা নাকি হদ্দ হরাই সমাজে মাথা বলা করে ওনারা মাথা বলা না করিবেন আর হ্যান্ডিলাতে আছে কি করিবেন হদবারে সুন্দর শুনিবেন সুন্দর ফোন দিলে সব অকল আছে আদা আছে মলিকুল হদ্দ হরাই সমাজে অন্তর্দকল হরাকে সুসু মলিকুল হদ্দ হরাই সমাজে কি করে মানে হয় ফুটান করে হ্যান্ডিলাতে আছে অরুসুল করে হদ্দ হরা এলে বুতু আজি দিবেন কি মলিয়া সব হদ্দ হরাই ইবে মাঝে হন্দিলা তর ধরে হন সুন্দর করে হন সিস্টেমে পারি এবারে ওনারা চাইবেন ইন্ডিয়া সিস্টেমে পারাইলে বুঝিয়ে সুন্দর বুঝতে পারে আদা ফোন করতে কম লাগে তাহলে আমি হত না বাড়াইরে ইয়ান তো আমি ভিডিও বাজাসে ফেলে করে দিই ওনারা আছে করিবেন ধ্যান ধরে শুনিবেন আদাসে শেয়ার মারিবেন অসজি ইউটিউব চ্যানেল আমার ওনারা রোহিঙ্গা নিউজ চ্যানেল আমার নতুন দিলে চ্যানেল বা সাবস্ক্রাইব করিবেন ডাকর বেল আইকন সিবারে অন করে রাখবেন অলরেডি যারা নাকি আর কি আছে সাবস্ক্রাইবার আছে ওনারা বেশি বেশি করে যারা নাকি আর ইউটিউব চ্যানেল এবার সাবস্ক্রাইব বুঝছো ওনারা বেশি বেশি করে দিলে তো থেকে দিলে চাষ করিয়া তাহলে চাই আমি এখন তাদের ভিডিও ফেলে করে দিই চাই আনলি وجن وملك وأجعلت لأمره الحكماء وهو رب من ملك منهم ومن ملك. أحاط علمه بما في الأرض والسماء وبما دار عليه الفلك. يحيي ويميت، فإن بعدت عنه خسرت، وإن تقربت إليه أوصلت. أحمده معترفا بنعمه وأشكره مستفيدا من كرمه، فمن شكر له نجا. الحمد لله الذي خضعت لقدرته العظماء من انس وجن وملك واجعلت لامره الحكماء وهو رب من ملك منهم ومن ملك. احاط علمه بما في الارض والسماء وبما دار عليه الفلك. يحيي ويميت، فان بعدت عنه خسرت، وان تقربت اليه اوصلت. احمده معترفا بنعمه واشكره مستفيدا من كرمه، فمن شكر له نجا ومن كفر به هلك. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وعدم الذكر قول العبد بربه لا اله الا انت وحدك لا شريك له. واشهد ان سيدنا ونبينا محمدا عبده ورسوله الذي ايده بالنصر اينما سلك. ابن ادم ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي سورة ما شاء ركبك. أقرك كرمه نعم لولا علمه ما عجلك. ينظر إليك فما أعلمه وما أجهلك، وتستتر من خلقه وهو مطلع عليه ولو شاء لقدرك.
كم موعظة سمعتها فما رعيت لمن صدقك بالنصيحة وبذلك وكم من معصية ارتكبتها وما استحييت منه حيث جملت أتظن أنك في الدنيا من المخلدين أي هذا ما نال الخلود نبي ولا ملك والله لتردن من حياد الموت من هلك ولتصبرن بوزرك الذي أسفلك فلقد نسيته وأحصاه عليك الملك فتوب إلى الله توبة نصوحا تجب ما قبلها من الذنوب عسى الله أن يقبلك وتقوى على عبادة الحليم الكريم بقوة مباح مما أحله الله لك واعمل صالحا فسيرى الله لك عملا ويجازيك بما عملت ولا يقع منه أن يظلمك. وعن علي رضي الله تعالى عنه قال خرجت مع رسول الله صلى الله عليه وسلم فقال يا علي كل هم ينقضي إلا هم أهل النار فإنه لا ينقطع وكل نعمة وسرور يزول إلا سرور أهل الجنة. يا علي إذا أذنبت ذنبا فلا تؤخر التوبة إلى غد فإنك إلى غد مسافة بعيدة وهي مضي يوم وليلة وربما لا ينزلك إلى غد لتتوب. وفقنا الله وإياكم إلى الندم والتوبة وحرصنا الله وإياكم من الذنوب والحوبة واجعلنا من الذين بادرت لهم في المغفرة التوبة برحمته وهو أرحم الراحمين والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. لله حمدا كثيرا كما امر واشهد ان لا اله الا الله وحده لا شريك له اقامه لمن جحد به وكفر واشهد ان سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله سيد الملائكه والبشر. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا ومولانا محمد وعلى اله واصحابه وصحبه الغرر. عباد الله اتقوا الله من سماع اللغو وفضول الهوى وانتهوا عما نهاكم عنه وجزر واعلموا ان الله امركم بامر بدا فيه بنفسه وسن بملائكته بمسبحته قدسه وسلط بكم ايها المؤمنون من بريه جنه وانسه وقال تعالى مخبرا وامرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا ومولانا محمد إمام الحرمين وصاحب الهجرتين وعلى آل محمد فيا يحتاجون منه شفاعة صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا ومولانا محمد نور القلب وقرة العين وعلى آل محمد فيا أيها المشتاقون إلى رؤيا جماله صلوا عليه وسلموا تسليما. حدودا منهم لناصر العلي أمير المؤمنين سيدنا أبي بكر الصديق رضي الله تعالى عنه وعلى الزاهد الأقوام الناطق بالصواب أمير المؤمنين سيدنا أبي حفص عمر بن الخطاب رضي الله تعالى عنه وعلى جامع القرآن أمير المؤمنين سيدنا عثمان بن عفان رضي الله تعالى عنه وعلى أسد الله الوالد أمير المؤمنين سيدنا علي بن أبي طالب رضي الله تعالى عنه وعلى ولديه السيدين أبي محمد الحسن وأبي عبد الله الحسين رضي الله تعالى عنهما وعلى أمهما فاطمة الزهراء رضي الله تعالى عنها وعلى أجمعين معتمدين عند الله والناس المطهرين من الدنس والأرجاس أبي عمارة الحمد وفضل العباس رضي الله تعالى عنه وعنهم وعلى تمام الأشهر المبشرة صلاة وسلاما دائمين متلازمين إلى يوم الدين. اللهم أعز الإسلام والمسلمين اللهم ألف بين قلوبهم وأصلح ذات بينهم وانصرهم على عدوك وعدوهم. اللهم اغفر الكفرة والمبتدعة والمشركين. اللهم خالف بين كلمتهم وزلزل أقدامهم. اللهم شتت شملهم ومزق جمعهم وأنزل بهم باسك الذي لا ترده للقوم المجرمين. اللهم انصر من نصر دين وهدر من هدر المسلمين. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم
وحكم الفضل دين محمد صلى الله عليه وسلم واجعل اللهم امنة مطمئنة سائر بلدان المسلمين واكتب اللهم الستر والسلام والعافية علينا وعلى بيتك الرجاة والغزاة والمسافرين في برك وبحرك من أمة محمد أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة واغفر للمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأجل وأعز وأجل وأهم